ሱረት አልአዕራፍ ላይ አርረሕማኑ ዐለል ዐርሽ እስተዋ ያለውን ከፋቲሃ ጀምሮ ወተታች የሚሸርሁ ማነው የተፍሲር ክታቦች ሁሉ በዚህ ቦታ ነው ሱረት አልአዕራፍ ነው የሚያነሳት። የመጀመሪያ የተነሳች አርረሕማኑ ዐለል ዐርሽ እስተዋ ከሰባቱ ቦታ ሱረት አልአዕራፍ ላይ ነው። እዛ ላይ ኢብኑ ከሲር ምን ይላል ረሒመሁላህ ثم استوى على العرش ያለው አንድ ወጣት ጎረምሳ ሰለፊ ያንን የሚል በአንዴ ሊቋጫት ይፈልጋል እቺን መስአላ فللناس في هذا المقام مقالات كثيرة جدا ለዑለማዎች ብዙ ንግግር አላቸው በዚህ ዙሪያ ላይ ليس هذا موضع بسطها እዚህ ላይ በሰፊው የምናገርበት ቦታ አይደለም وإنما نسلك في هذا المقام مذهب السلف الصالح የሳሊሖችን መዝሀብ ነው ምንገባው ምን ሄደው ማሊክ አውዛዒ ثوري والليث ابن سعد والشافعي وأحمد وإسحاق ابن راهويه وغيرهم من أئمة المسلمين قديما وحديثا رحمهم الله من ضمن السوء وهو إمرارها كما جاءت من غير تكييف ولا تشبيه ولا تعطيل ይሄን ሰለፎች መንገድ إمرارها ما سلف من غير تكييف كيف سانستو باشتا تقمطوال سايبال استقر على الأرش سايبال عند مسلف استقر في ذاته على الأرش على ابن تيمية هل سماوني يسرفوت إمرارها ባለበት ማለት ምን غير تكييف ولا تشبيه ከፍጡር ሳናመሳስለው አላህ በአርሽም ፈለገ ሊቀመጥበት ካነ እኛ እዚህ ቦታ ልንቀመጥ እንደፈለግነ ፈለገ ማለት አይደል። አርሽ ቦታ ነው፣ መخلوق ነው። ደሊል የለም ይላሉ፣ ማአት ደሊል ይላሉ። ተሽቢህ ነው የሚሆነው ቀጥታ አላህን በኸልቁ ليس كمثله شيء وهو السميع البصير ولم يكن له كفوا أحد هل تعلم له سميا أي بارشو ترقابتوها بزفانو ترقاب زفانو عشان سايفر الله تبارك وتعالى مرقاقات الشالم نبر ولا تعطيل سنارق الله يلم سنل على صفة يلو سنل على استوى على الأرش كما أخبر استواء هنا كما يليق بجلاله وعظمته أمرها كما جاءت ليلوች ሰለፎች ደግሞ ተፍዊድ የሚሉት አንድ ነው ማና በአላህ ማስረጋት ማለት ያው ምን ይላል ኢብኑ ከሲር والظاهر المتبادر إلى أذهان المشبهين لمشبهاوች ذهن قلب ላይ ቶሎ ብሎ የሚረዱት منفي عن الله تعالى الله يراكم هم الرحمن على العرش استوى ستر بعرش لاي استواء هنا قومم لمالت الزاله تقمطم لمالت ممكن ነው ዛሂሩ ስናይ ይሄ ከአላህ የራቀ ነው። ለሙሸብሃዎች ይሄ ነው የሚቀርባቸው አላህን ከፍጡር ለሚያመሳስል ይሄ ከአላህ የራቀ ነው ይላል። አይደለም በአርሽ ላይ ሲቅራር ሆኗል በዛቱ ይያሉ ነው እነሱ። ከዛም ሰለፊያ ነን ይላል። اللهم صل على محمد ليس كمثله شيء وهو السميع البصير يا هم آسيا بل الأمر كما قال الأئمة منهم نعيم بن حماد الخزاعي شيخ البخاري البخاري شيخنا نعيم بن حماد الخزاعي منه قال من شبه الله بخلقه كفر اللهن بخلقه يمساسل سو كفرዋል እኔ አይደለም አልኩት እኔ ተክፊር ፈራለሁ መልሶ የሚያከፍር ስለሆነ እና ኑዓይም ነው የቡኻሪ ከቡኻሪ መሻይኾች አንዱ ነው ኑዓይም ኢብኑ ሐማድ አላህን በخلقه ያመሳሰለ ከፈረ። እኛ በዚህ መሬት እንደተቀመጥን አላህ አርሽን ሊቀመጥበት ፈለገ ማለት አላህን በخلقه ማመሳሰል አይደል? ከፍሯል።
ومن جحد ما وصف الله به نفسه فقد كفر الله راسن بوصفበት እና የካደ ማን ያልተቀበለ ሰው ከፍሯል እሱም አላህ በቁርአን ይሄ አለኝ ብሎ ያለ ራሱን የወሰፈበትን አምሩሃ ከማጃ እንደመጣ ማሳለፍ እንጂ የለው እጅ እንዳለው ተናግሯል አለው አምሩሃ ከማጃ لله يدان حقيقيا الى الفوزان حقيقيا ካለ ምን አስቀረ ለሱ ያለው ለኛም ለሌላውም ፍጡር ያለው ማለት ነው ليست كيدنا ما انه يتنياو سلف ነው ليست كيدنا ያለው لله عينان حقيقيا ليست كعيوننا او مثل ذلك ይላል حقيقي ማለቱ ከተሽቢህ ምንም ቀጥታ ተሽቢህ ነው እንጂ ليست كعيوننا ማለቱ አይወጣውም ከተሽቢህ والله المستعان ከዛ ቀጥሎ ምን አለ አላህ ራሱን የወሰፈበትን ያልተቀበለ ይከፍራል ብሎ ومن جحد ما وصف الله به نفسه فقد كفر وليس فيما وصف الله به نفسه ولا رسوله تشبيه الله رسول وصفበት ورسول عليه الصلاة والسلام اللهን በወሰፉበት አንድም አላህን ፍጡሮችን የሚያመሳስል ነገር የለበትም በስም ሊገናኝ ይችላል ሰሚዕ ነው በሲር ነው እኛም እንሰማለን እሱም ይሰማል እና ያያል እኛም እናያለን ሲም ነው ከአላህ በምንም አይገናኝ ከዛ ምን ያል فمن أثبت لله تعالى ما وردت به الآيات الصريحة والأخبار الصحيحة على الوجه الذي يليق بجلال الله ونفي عن الله تعالى النقائص فقد سلك سبيل المهتدين بقرآن آيات صحيح وهم أخبار الحديث جمعتهم على الوجه الذي يليق بجلال الله بميام ربت ملك يسلفوا ونفى عن الله تعالى النقائص الله كقدرة يعرق أرجو كثبت فقد سلك سبيل المهتدين حق من قد يتمر سوت من قد تمرتوا القبتوا هلا بهنم يسلكوا لما وكيف انديت ما فلافل من هذا قال كل أرجو بأرش استقررت في ذاتي على الأرش እና ይሄንን ማስተማር ቢፈልግ ነው ቀጥታ ህዝብ ብዥታ ውስጥ እንዳይገባ አላህ ይሄን ይናገር ነበር አላለም አጠቃላይ መልኩ ማሳለፍ በዛ አምሩ ከማጃት ማሳለፍ እንጂ ኢማም ሻፊዒ ረዲየላሁ ዐንሁ ወረሂመሁ ምን ይላሉ آمنت بالله وبما جاء عن الله على مراد الله وآمنت برسول الله صلى الله عليه وسلم وبما جاء عن رسول الله على مراد رسول الله صلى الله عليه وسلم بالله أمنكن كالله بمتعهم هلو أمنكن الله بميفلغو ومراد مركو برسول أمنكو كساتش بمتعهم هلو أمنكو رسول بميفلغو مركو والله سبحانه وتعالى أعلم نسأل الله تعالى العفو والعافية والحمد لله وصلى الله على نبينا محمد